सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। असां पंहिंजो पाण खे ॾिसूं घर में يا ماحول ۾ ويٺي اسان ڇڙو پنهنجو پاڻ سان ڪرون، اسان سوچي سمجهي ڳالهائينداسين. ڀئي جيترو اسان اجايو ڳالهائيندا آهيون اسان کي لڳي اسان ان جو ڇڙو 50% گهٽائينداسين، ان کان گهٽ ڳالهائينداسين. اسان صاحب به ته ويٺي ويٺي سوچو جيترو اسان ائين ڳالهائيندا آهيون اگر گهر ۾ يا ماحول ۾ اسان جو پنهنجو ڳالهائڻ 50% گهٽايون ۽ چئون ته صحيح ڳالهائينداسين ته باقي ڪوئي جهڳڙو رهندو؟ نه ايندو. پوء اسان ڪجهه به ڪر ٿي ڪيئن جيئن هڪڙو نوجوان ڏاڍو ڪروڌي هوندو هو، ڪنهن کي به ڪجهه ڪندو هو، ليڪن جڏهن ڪروڌ لاهندو هوس وري پوء سڀني کان ساري ڪندو هوس، ان کي پوء ڪجهه به ڪري. سو هاڻي مان ڇڏڻ به چاهيان ٿو ڪروڌ. منهنجو تو ڪنهن تون ڪروڌ ڪندو آهين توکي خبر نه پوندي آهي، هڪڙو ڪم ڪر، هي سامهون دروازو آهي نه، جنهن مهل توکي ڪروڌ اچي تون جنهن تي غصو ڪري، اوڏي مهل هڪڙو ڪوڪو هن ۾ ڪيل ٺوڪي ڇڏ، هٿوڙو به ڏنيس، ڪوڪا به ڏئي ڇڏيس. وري هن چيس پوء جنهن مهل غصو پنهنجو لهي يا سامهون واري کي ساري ڪران، چي جنهن مهل تون سامهون واري کي ساري ڪري، غصو تنهنجو لهي وڃي ان کي پرچائي ڇڏي، وري ڪيل پنهنجو ڪڍي ڇڏجانء، جنهن مهل تون ڪيل ڪڍي ان کي پرچائي. چي ٺيڪ آ. هاڻي روز ڪنهن سان غصو ڪري ڪجهه ڪري ڪيل هڻي، پر هن کي لڳي هاڻي ايڏا ڪيل گڏ ٿي ويا آهن، وري وڃي ڪري ڪنهن کي ساري ڪري، ڪنهن کي معافي چوي، ڪنهن کي پرچائي، ڪنهن کي پيار ڪري، ان کي ٺاهي ڪري ڪيل ڪڍي ڇڏي. تان جو آهستي آهستي ڪيل پهريون گهڻا ٿيندا ويا، وري ساري ڪندو ويو، لهندا ويا. تان جو وري ڪنهن کي اڳي عادت پئجي ڪنهن کي ڪري به سهي ٿوري دير کان بعد وري ساري ڪري ان کي پرچائي ڇڏي، وري ڪيل ڪڍي ڇڏي. هڪڙي ڏينهن خوشي خوشي منهنجو پيء ڏي آيو. چيو بابا هاڻي مان پنهنجو ڪي ڪيل جيڪي لڳا آهن هو ڏس جيترا به لڳا ۽ جيڪي به ڪنهن کي لڳندا به آهن هو ساري ڪري سڄو دروازو خالي ٿي ويو آهي، صاف ٿي ويو آهي، هاڻي ڏسو ڪوئي ڪيل ڪونهي. ۽ پيء کي چئي چيو ڏسي آ، پيء ويس. جنهن مهل پيء کي چيائين، ان چيس پٽ هاڻي سمجهه جي ڳالهه اها آهي. جيڪي تون ڪيل هنيا، اهي سڀ نڪري ويا، پر ڪيلن جا نشان اڃا به بيٺا جو ڪڏهن ختم نه ٿيندا. تنهنجي ڪري ڪنهن جي به لاهينداسين، ڪجهه ڪنداسين، ڪنهن کي لفظ ڳالهائينداسين، ان کي سواري ڪنداسين، ڪجهه ڪنداسين يا پرچائينداسين، لڳندو ائين ته شايد اسان ڪري ڇڏيوسين، پر حقيقت ۾ گهاء ڀريا رهندا آهن. حقيقت ۾ اهي لفظ، اهي چيزون پنهنجا نشان ڇڏي وينديون آهن. تنهنجي ڪري ڪوئي به لفظ ڳالهائڻ کان اڳ ۾ سوچي ڪري ڳالهائڻ جو نالو مؤن آهي. سوچي سمجهي ڪري ڳالهائڻ جو نالو مؤن آهي. اسان جي دماغ کي ٺنڊڪ ڏيندو، شانتي ڏيندو، اسان سڪون ۾ هونداسين. جڏهن به اسان ڪوئي الٽو يا اجايو ڳالهائينداسين، بي سمجهي يا ناسمجهي ۾ ڳالهائينداسين، ٿوري وقت اسان کي مفاد لڳندو، پر حقيقت ۾ سڄو ڪم لاهي ڇڏيندو. تنهن جي ڪري اسان کي شانتي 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 ٿورو اسان کي بهتر انداز کي وٺڻو پوندو ۽ ان جي لاء اسان جڏهن جيترو جيترو صحيح ڪندا وينداسين اوترو اوترو اسان بهتر ٿيندا وينداسين. ڇاڪاڻ ته. ته جيئن کاڌو اسان جي صحت آ، اسان جي باڊي، اسان جي شرير، اسان جي جسم جي خوراڪ ناهي پر دوا آهي. اگر ان کي اسان ٽانڪ يا علاج سمجهي ڪري کائينداسين ته اسان صحيح کائينداسين. اگر جيڪو آيو بس کائڻو ئي آهي ته پوء اسان بيماري خريد ڪرڻ. دماغ کي به جيترو اسان سڪون ڏينداسين اهو بهتر هلندو. جيترو ان کي گهڻو ڪجهه ڪنداسين اوترو اسان پنهنجو پاڻ کي خراب ۽ خوار ڪنداسين.